یوتھ صاحب ڈائریکٹر تم اچھک تور بہ ون ناؤ دھت ام صاحب زیش ریلٹی تک سیری ہانی سب بیتر تین سیری تمہ سات تمو دب اخ ہفتہ دیو آرڈر نمبر 333 امپلیمنٹیشن یہ اکس ہفتس مز اکس ہفتس گھن گھن تہ گئی تن کز ریت یہ چھو تھی پائے امپلیمنٹیشن آئی نیم کھان دہ بروٹ بھس آرگنائزیشن اخ ونکس چلان سہ میم لکٹن لکٹن لڑکن ہز آرگنائزیشن ہمو پی جی کورمت کشمیرس مجھ اس بوز آرڈر اس تہ لوگ پنہ لیولہ پہ لڑن تمیک جنرل سیکرٹری بھئی کھان دہ بروٹ اس ڈائریکٹر آف سہ بیا نیوز بوز مے اخ لیٹر فارورڈ گمت کہ نین ہائر سیکنڈری مز ترو کشمیری تور آمت کہ کشمیری کت لگ ات ترو سا نو ماس کمنیکیشن ترو کھانا تھان ترو نو سبجیکٹس یم سات نا نائنتھ کس بچس ٹورزمس پڑھنس اعتراض کھان یہ کشمیری پڑھنس کیا اعتراض مجھے بس کلگام روزان بہم تک ہائر سیکنڈری مے نائنتھس پڑھا بوس ٹورزم پڑھا بیس تمس کھانا ڈزاسٹر مینجمنٹ آمت سہ یو گھر پڑھنا تک اعتراض کیشر زبان اعتراض بہت ناؤ دھت ونان غلام نبی یوتھ صاحب کر ساروی کھت بڑ غلطی اس تمو اکھت سر ٹیچرن ٹریننگ دس ترین دہن بنو فنکشن ترے دہ گئی ٹرانسفر بارہمولہ ڈی سی اکھت تھوک ناؤ دھت کشر زبان کور مے لاسٹس کیا کنی جائے چھ پڑھنا گئی گوڈنچ کت دم کت اشفاق صاحب مے دیزو معافی شہر پینچ کت مے ساروی کھت زیادہ کرنی پروٹسٹ لال چوکس مز کز کہ یونین لکٹ لڑکن ٹھک ثنان لال چوک میڈیا ات پہ گئی پروٹسٹ ات اک دہ یور یور شہر بن اور گئی ریڈیو اسٹیشن تب دبک دبک تہذ آرگنائزیشن کیا گئی گوڈنچ کت دم تھی نسا پیرنٹس کی تھی کت کرو ڈیمانڈ مے دس پیرنٹس چھس نا کی ایز گارڈین چھس نا بہ اگر نا پیرنٹس ایز گارڈین چھس نا بہ گو شہر بن تہ کور تتن سپورٹ کی ڈی ڈی کشمیر چھو تہ پائی اس لیے کرو مہربانی کرت بی ون بیا کت ضروری اس آرگنائزیشن یہ بن تک متعلق مین اخ رائے اس آرگنائزیشن مجھ سے پازیٹو سٹیپ زبردست مگر پریت اکہ کمیٹی ہند اخ نمبر گھر ضروری آن تک تمہ سک کیا گھر سہ آرگنائزیشن کر تیل رن نت بن سہ بیس نفرن ٹورن بیاک اخ آرگنائزیشن جتھ باقی سہ تہ بن بیاک نو آرگنائزیشن ہتھ کن اگر باقی سارے کمیٹی تر انڈر روزن توتہ کر تم پن سپورٹ کر تم آلویز پہ کم سٹیپس وتن سہ تہ پانس پائے کیا ہوں تھی کرت اس فالوورس اس سی اس یونینس مجھ لڑکس پہنچت اس ساری پتہ پہ تو یوتھ بہتر باسہ تک